оперлатырджи солибарориш навдыны. Мэни навды бирней мошин, дэсон эзис. Комплектациаш комфорт, да? Да, кондиционер дора. Кондиционерош кормихнат, мэни навд аскафой мошин. Озир аз дохили салон, барой шума малмо дедин. Дохили салон. Чор электропакет. Коробка аж механики. Эджи CD плеер дорад, кондиционерош кормихнат. Пробег аж 379,000 километр пробег. Мэй холти салони мошин. Мэй холти салони кафой мошин. Мотор якушаш, простой, сөзичворич, газ, бензин. Газычан простой. Расход чихиде? Расходаш дахта газки 100 километр мегадат. Холоти мотори мошин. Нархи мошин 40,000 сомон бо савдо мешавад. Телефон барои маълумот 93-838-70-70-930-16-00. Opel Astra G, соли барориш 2002. Мэни намуди бирней мошин. Комплектацияш элеганс, дэсон эзис. Мэни намуд аскафой мошин. Азир аздохили салон, барой шума маалымот мэди. Ассаламу алейкум. Мэни но, акой худому бозор бой ваймикна. Дехкоино арзону гаром мефрешам мошиное. Дохли салон, чор электропакет, коробка аш механике, климат контрол, ду сидени ве пеш абагрев сидени, менеджер CD плеер норад, кондиционерош кор мекунад, пробег 204,000 километр пробег. Бензин. Фақат бензин будаст. Мене шахсони ки агар харидори кардан хоҳам, мене яко арзону гаром кирдем етидан яко. Габ нест. Мэни, холт салоне кафой мошин. Холи газа дидегиш не гфтосия. Мэна, дэсон эзит. И вагон не як даст има худам гифтеги ма а вагон. 5600 долларба гифтеги будам, акун фрухтам даркор иноя. Неска дан даркор, пул даркор. Мэна, 5600 доллар бе гифтеги бидям вахтышаны, озеку пул зарур, бролдаги як даст вагон мошин. Мотораш якушаш, якетек, сөзишвориш, факат бензин. Кондиционерош кормикнад дэсон эзис. Худжатош як солне, нархи мошин 52,000 сомон бо савдо мешавад, телефон барои маълумот 92-720-06-06. Opel Hatchback, соли барориш 95. Намуди бирней мошин. Мени намуд аскафой мошин, чор балонош нао гусасиян. Чашке оли зедеги вери тосеги ош нез. Сентр замок десон. Дохили салон. Коробкаш механике вени CD плеер норад. Пробег 271,000 километр пробег. Худжатош як сол не ино. Хэн холти салони мошин. Мен холти салони кафой мошин, дэсон эзис. Мотор якушаш, простой, сөзишвориш, газ, бензин. Расход чанта газ киди? Дахта киди, якси дахта мегардад. Дахта газ ки, якси дахта километр мегардад. Гусасиян? Газ, бензин, хардышам. Газ, бензин, хардышам, якси дахта мегардад. Мен холти мотори мошин. Шумке, амма короша кедеги, дэсон. Тайор мошин, амин 5 тонн, хай мекун тонн, тамам. Нархи мошин 29,000 сомон бо савдо мешавад, телефон барои маълумот 92-720-06-06. Opel Hatchback, соли барориш 97.
منی نمودی بیرنه ای ماشین مجتاش هم سنجی تکنیکی هم اوینوی سیاشیشش تا آخری سال دوستانی عزیز منی نمود از کفای ماشین کفاشند زدنی کامیره هم داره حاضر از داخلی سالن برای شما معلومات میدیم داخلی سالن دو اوینی پیشش الکتروپکت منی کرابکش میخانیک دوستان منی جی سی دی پلیر نوند منی تار پرابیگه 337,000 کلومتر پرابیگ یادوار میشیم کانسینیروش هم کار میکنه از 100% منی هولت سالون ماشین منی هولت سالون کفای ماشین دوستان عزیز منی بسیار در یک حالت خوب موتور 1.6 1.8 سوزشواریش گاز بنزین راسخوتش 10 تا گاز کی 95 کیلومتر میگادا این هولت موتور ماشین نرخ ماشین 37,000 تومان با سالدو می شود تلفن برای معلومات 98 893 9708 مرسدس بنز اچکی سال برارش 2001 دسام این پیشانده شش پهرانی که پیش این نمودی بیرنه ای ماشین من این نمود از کفای ماشین کفاشانده هم شش پهرانی که کفاش از داخلی سالن برای شما معلومات میدیم داخلی سالن سیدینیوش لیفت موز کوژینی چهار الکتروپکت، کرابکش افتامات، تیترانیک، اینجا سی دی پلیر روند، دو سیدینی های پیش باگریف سیدینی، سینتر زموک، پرابیگش 126,000 کلومتر پرابیگ، مولتی رول، رولوش لیفت. این باز اینجا لکام دارد. این هولت سالون کفای ماشین دستان عزیز. سیدینیوش همهش کاجی سیاه چارنی کاجه ایدیشن بودا 156 ماشین بودا موتور چه؟ سیدو موتور سیدو سوزشواریش بنزین راسخوت چنده؟ 10 تا 11 راسخوتش 10 لیتر 11 لیتر کی 100 کیلومتر میگردد منی هولت موتور ماشین این یادوار میشیم مارکش ادیشن میباشد 300 تا همین نمود برومدگی 156 ماشین دوستان عزیز نرخ ماشین 135,000 سومان با سودو میشود تلفن برای معلومات 92 810 0048 دوستان عزیز تویوتا پراندو سالی برارشش 2014 منین نمودی بیرنه ماشین چهار پهرانیکای پیش بسیار در حالت خوب ماشین وگان دوستان منی نمود از کفای ماشین منی چهار پهلوانی که یه کفا منی هزی داخلی سالن برای شما معلومان دیدیم داخلی سالن چهار الکتروپکت سینتر زموک این سی دی نیوش لیفت کروبکش افتامات دوتا سی دی نیوش پیش اباگریف سی دی نیوش دوستان پلیر روند بورتاش کامپیوتر کلیتاش ستار ستاپ مولتی رول رولوش لیب همه نوراتاش هست دستان بسیار حالتاش خوب
این هولت سالونی کافوی ماشین کوشن سالون باش وی اما پرویگش پرویگش 90,000 کیلومتر دیسان Мотор се, сезишвориш дизел, десон. Расход чанте? Дата дезте. Расходаш 10 литр, 12 литр, 100 километр мегада. Мен олти мотори машин. Добаваншим, акумуляторош нау. Нархи машин 450,000 сомон бо савдо мешават. Телефон барои маалумот на удуду 802 0048 Lexus RX 350 Соли барориш 2007 Машин вагон дестон Менин намуди бирни машин Европа یعنی نمود از کفای ماشین حاضر از داخلی سالون برای شما معلومات دیدین داخلی سالون چهار الکترا پکیت سنتر زموک سیدینیوش لیفت کازین می باشد بومش پنرامه بومش پنرامه کربکش افتماد تیترونیک رژیم ایکوشم هست دستان عزیز این دوتا سیدینی های پیش با گریف سیدینی سید پلیر دارد منتور همه نوران تا این زمانه از ملتی رول رولوش لیفت پر بگیش هم آزی میفهمیم از این میفهمیم بینا کباب شوشم این هولت سالونی ماشین این هولت سالونی کافوی ماشین این دوتا پرگلونی کشمه منیتور هست منه مطور سیونیم سوزشوارش بنزین رسوات چند؟ Расходаш 10 литр, 12 литр, 100 километр мегада. Мен холти мотори машин. Нархи машин 160,000 сомон бо савдо мешават. Телефон барои маалумот на удуду 802-0048. Honda серви соли барориш 2006. Машин вагон мебошад. Европейка дестон азиз. من این نمود از کافوی ماشین حاضر از داخلی سالن برای شما معلومات دیدیم داخلی سالن چهار الکترا پکیت آینه چهار پیش الکترونیکه سنتر زموک اینجا مایتفون دارد سید پلیر دارد کروبکش افتماد ملتی رول رولوش لیفت پرابیگش 124,000 کیلومتر پرابیگ این هولت سالونی ماشین سیدینیوش کاجنی می باشد این هولت سالون کافوی ماشین دستان عزیز موتور 2.4 سوزشواریش بنزین رسخو چنده؟ 8 رسخو داشت 8 لیتر 8 لیتر و 100 کیلومتر میگه دار دیستان
این حوزی مطاری ماشین نرخ ماشین 95000 سومان با سودا می شود. تلفن برای معلومات 92 810 00 48. اپل اسرجی سال براریش 2003. من این نمودی بیرنی ماشین دستان عزیز حجتاش یک سال نه. سالش ناو بسیار حالتاش خوب دستان. من این چهار بلانشم حالتاش خوب. داخل سالون دو الکتروپکیج، خرابکش میخانیکه و اینجا USB پلیر دارد. پربیک 169000 کیلومتر پربیک. مولتی رول دوستان. این هولت سالونی ماشین. دو تا سیدنی می پیش اب اگریف سیدنی. کانسینر کار میکنن؟ ماشینی. کانسینر رو یخ باید کار میکنن. دیسکو سیلکشن. نه کانسینر روش کار میکنند بسیدیم سالانش کاش نیست یا من دویشون با روی کشایی زمانوی کشی دیگی دستان عزیز کمپلیکتاسیش سیلیکشن دست دستان اینجای می؟ اینجای بودن؟ دیسکوش سیلیکشن دیسکوش سیلیکشن کمپلیکتاسیش اینجای مطار 1.8 یک تک سوزشواریش گاز بنزین گازش 1.4 رسخات چنده؟ رسخات گاز کدی از سخت اضافه میگذرد رسخاتش 10 لیتر گاز کدی 100 کیلومتر 100 کیلومتر زیادتر میگذرد دوستان عزیز من این حالتی مطاری ماشین نرخ ماشین 50000 سومان با سودا میشود تلفن برای معلومات 92 775 70 01 سیچکی الگانس سال براریش 99 من این نمودی بیرنی ماشین دستان عزیز نمود از کفای ماشین باز اینجا زدنی کامیده هم داره داخل سالون چهار الکتروپکیج کاروبکش افتومات تیترونیک سیدی پلیر را دو تا سیدنی می پیش اب اگریف سیدنی سنتر زموک مانیتور پربیگش 212000 کیلومتر پربیگ این هولت سالونی ماشین این هولت سالونی خفای ماشین باز اینجا لکم داره مطار 2.4 سوزشواریش بنزین ها گزو بنزین بنا است یاره چار میگذر؟ یاره چار با کتر بلندش کنم گزش یاره چار بساس یا چقدر از خودش کن؟ شهر به 14 گسکنی ها؟ داخل شهر به 14 لیتر میخواد 100 کیلومتر به بیرون از شهر با کمتر مثال 10 لیتر 12 لیتر این هولتی مطاری ماشین نرخ ماشین 85000 سومان با سودا میشود تلفن برای معلومات 918 41 24 60 سیچک کلاسیک سال براریش 99 من این نمودی بیرنی ماشین من این نمود از کفای ماشین دوستان عزیز حاضر از داخلی سالون برای شما معلومات میدیم داخلی سالون دو آینه پیش الکتره کاروبکش میخانیکه سیدی پلیر نورا سینتر زموک پربیک 252000 کیلومتر پربیک
Олти салони машин. Олти салони кафе машин. Мотор дюду, сөзишвориш дизель. Десон расход чанта? 3. Расходы 6 литрда 100 километр мегадар. Менин олти мотори машин. Нархи машин 65000 сомон бо савдо мешавад. Телефон барои маълумот 92 918 12 69. 92 918 12 69. Mercedes Benz соли барориш 2001 десон комплектациеш элеганс. Яни пешанда 6 партроникои пеш. Мені набуди бірнаш. Намуд аз кафої машин. Кафош ве чор пахронкої кафо. Дохилі салон. Чор електропакет. Коробкаш механіке. Мені же сидіплер нора. Дутта сиденої пеша багрев сидені. Центр замок, мультирол, рулеж, лифт, пробег. 211000 километр пробег. Мен холт салон машин, бос сиденьош лифт мене. Менже люкам дора. Мен холт салон кафе машин. Мотор 1.8, сөзишвориш бензин. Расход чанта яко? Расходы 7-8. Дохили шар че? Шара нюте дахли, да. Расходы дохили шар бе нё 10 литр, беру нашар 7-8 литр мехурад, десон, азиз. Мен холти мотори машин. Нархи машин 6000 сомон бо савдо мешават. Телефон барои маалумот 112-00-00-90. Mercedes Benz соли барориш 2004 десон. Мен пешанда 6 патроникои пеш. Менин намуди бирнеи машин. Комплектациеш авангард. Менин намуд аз кафои машин. Кафошанда ям чор пахроникои кафо. Дохили салон. Чор электропакет. Ойна чош электроники. Коробкаш автомат. Менже монитор урад, сидиплер урад. Тутта сиденьои пеша багрев сидени, центр замок. Амма наворота шаз, мультирол, рулеж, лифт. Пробегаш 136000 километр пробег. Мені холти салони машин. Холти салони кафе машин. Мені холти мотори машин, десон азиз. Уджаташ яхсолине, нархи машин 72000 сомон бо савдо мешавад. Телефон барои маълумот 92-37-70-30. Mercedes Benz S200 соли барориш 2010 десон. Мен 6 патроникои пеш намуди бирунаш. Мені намуд аз кафої машин. Кафош бе чор пахроникої кафо.
داخل سالن چهار الکتروپکت آینه چاش الکترونیکه اینجا سینتر زمان کاروبکش افتمات سیدی پلیر نورد دو سیدینی های پیش بگریف سیدینی مولتی رول رولاش لیفت پروبیک های پروبیکش آزی میفهمیم دستان 323,000 کیلومتر پروبیک هولت سالونی ماشین سیدینیوش لیفت بس سیدینیوش کاجنی می باشد کاجنی سیاه نه هولت سالونی کفای ماشین دستان عزیز مطار دو سوزشواریش بنزین رسخاتش 9 لیتر 10 لیتر به 100 کیلومتر میگرده حالتی مطاری ماشین دستان نرخی ماشین 120,000 سامان با سودا می شود تلفن برای معلومات 92-736-00-10 مرسیدس بنز ESS سال براریش 2010 ماشین وگان می دستان منی پیشنده 6 پهرانیکای پیش نموده بیرنه ای ماشین من این نمود از کفای ماشین کفاش به چار پهرانیکای کفا حاضر از داخلی سالن برای شما معلومات بدیم داخلی سالن چار الکتروپکت آینه چاش الکترونیکه سنتر زموک سیدینیوش لیفت کاروبکش افتمات پورتاش کامپیوتر کلیمیت کنترل مولتی رول همه نوراتای این زمانه رولاش هم لیفت دوتا سیدینیوی پیش ابگریف سیدینی پروبیگش 219,000 کیلومتر پروبیگ سیدینیو کاجنی سیو می باشد دستان این هولت سالونی ماشین بومش پنرامه این هولت سالونی کفای ماشین چه خیلی که گفتیم بومش پنرامه دستان ماشین بسیار در حالتی خوب مطار سه سوزشواریش بنزین رسخاتش 12-13 لیتر که 100 کیلومتر میگرده و این هولتی مطاری ماشین دستان نرخی ماشین 180,000 سامان با سودا میشود تلفن برای معلومات 92-794-55-55 تویوتا کمری سال براریش 2007 و این نمودی بیرنه ماشین من این نمود از کفای ماشین جزرنی کامی دارد من این دو پهرانی کاش داخل سالن چهار الکتروپکت سنتر زموک کروبکش افتمات تیترونیک اینجا منیتور دارد سیدی پلیر دارد دستان پروبیک پروبیگش نکو 238,000 کیلومتر پروبیگ این هولت سالونی کفای ماشین عبالی سیدینی هم یکی روی کشهای زمانی بکشیدگی دستان مطار دوی چار سوزشواریش گاز بنزین گازش یورو 4 رسخات چند تا گاز گیری؟ 10 تا 75 رسخاتش 10 تا گاز گیری 75
80 کیلومتر میگردد دوستان. من هولتی متوری ماشین. یادآوریم شیم حجتاش یک سال نمیباشد. نرخ ماشین 80,000 تومان با سودا میشود. تلفن برای معلومات 92 710 73 02. مرسیدس بنز E350 سال برورش 2006. من این نمودی بیرنه ماشین. من این نمود از کفای ماشین دستم. من AMG پکیل حاضر از داخل سالون برای شما معلومات دادیم. داخل سالون 4 الکتر پکیت، آینه چارچ الکترونیک، سیدینی هاش لیفت، کرابکش افتماد، دوتا سیدینی های پیش ها بگریف سیدینی، سینتر زموگ، منیتور، سیدی پلیر نورد، پرابیک، 225,000 کیلومتر پرابیک، مولتی رول، رولوش لیفت. این سیدینی هاش کاجنی، باز من اینجا لکم دارد دستان. حالت سالن کفای ماشین. موتور 3.5 سوزشواریش بنزین. راسخودش 10 لیتر کدی 70-80 کیلومتر میگردد دوستان عزیز. من این حالت موتوری ماشین. نرخ ماشین 90,000 سومان با سودا می شود. تلفن برای معلومات از می فهمی 92 613 33 39.